أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم، وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا مورفولوگىيەگە ئالاقىدار ئۆز دېگەن بۇ قىسقىغىنا بۇ رىسالىمىزنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، تۆتىنچى بابقا كېلىپ توختاپ قاپتىكەنمىز. بۇ رىسالە تۆت بابنى ئۆز قوينىغا ئالغان بولۇپ، يۇقىرىدا ئۈچ باب بىلەن قىسقىچە تونۇشۇپ بولغان ئىدۇق. تۆتىنچى بابقا كېلىپ توختاپ قاپتىكەنمىز. مۇشۇنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى يەنىلا داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. بۇ مۇسەننىپ دەيدۇ: الباب الرابع في تفصيل إلحاق اللواحق، وهو ثمانية فصول. تۆتىنچى باب. پېئىلنىڭ ئاخىرىغا قوشۇلىدىغان بىر قانچە ئالامەتلەر بار. ئۇ مەسىلەن، مۇپرەتلىك ئالامەت، تەسنىيە جەمئىيلىك ئالامەت، ۋە مۇخاتەپلىك، مۇتەكەللىملىك ئالامەت دېگەندەك، مەسىلەن، مۇزەككەر مۇئەننەسلىك ئالامەت، نۇرغۇن ئالامەتلەر بار. مۇشۇ ئالامەت، مۇشۇ قوشۇلغۇچى، قوشۇلۇشقا تېگىشلىك بولغان نەرسىنىڭ ئۆزىنى قوشۇشنىڭكى، قانداق قوشۇشنىڭكى تەپسىلاتى ھەققىدە. بۇ خىل لاۋاھىق، بۇ پېئىلنىڭ ئاخىرىغا قوشۇلۇشقا، قېتىلىشقا تېگىشلىك بولغان بۇ ئالامەتلەرنىڭكى قوشۇشنىڭكى كەيپىيىتى سەككىز خىل بولىدۇ، سەككىز پەسىل بولىدۇ. بىرىنچى پەسىل، الفصل الأول: اعلم أنهم يسمون هذا الباب بإلحاق الضمائر. بإلحاق الضمائر، وذلك أنهم يوردون جملا لبيان صور إلحاقها بالماضي والمضارع والأمر في الأقسام السبعة حال بنائها للفاعل والمفعول، ويكررون الفعل في كل جملة منها 14 مرة على هذا الترتيب: ثلاث مرات للغائب والغائبين والغائبين، وثلاث مرات للغائبة والغائبتين والغائبات، وثلاث مرات للمخاطب والمخاطبين والمخاطبين، وثلاث مرات للمخاطبة وللمخاطبتين والمخاطبات، ومرة للمتكلم وحده وأخرى له مع غيره، إلا في حق الأمر، فإن العادة جرت بتقديم الخطاب ثم الغيبة ثم التكلم، ولا فرق في الماضي والأمر للفاعل بين لفظ المخاطبين والمخاطبتين، وكذا لا فرق في المضارع والأمر للمفعول بين الغائبة والمخاطب وبين الغائبتين والمخاطبين والمخاطبتين، وسترى جميع ما ذكرنا، ولكن يجب أن يعلم أن ضمير الغائب والغائبة في الماضي والمضارع والأمر لا يبرز في اللفظ، فإذا قلت رجل ضرب وامرأة ضربت كان التقدير ضرب هو وضربت هي، وكذا يضرب وتضرب وليضرب ولتضرب. ولا تحسبن تاء التأنيث ضميرا، فإنها علامة التأنيث فحسب، ولو كان ضميرا لما جاز بعدها ذكر الفاعل المظهر في قولك ضربت المرأة، كما لا يجوز في قولك ضربا رجلان وضربوا رجال. وكذا ضمير المخاطب والمتكلم وحده والمتكلم مع غيره لا يبرز في المضارع والأمر، نحو تضرب واضرب ونضرب واضرب ولنضرب ولأضرب ولنضرب، والتقدير أنت وأنا ونحن. بۇنىڭدا ئەمدى بۇ سەككىز خىل بۆلەك بولىدۇ بۇ. بۇ لاۋاھىق، بۇ پېئىلنىڭ ئاخىرلىرىغا قوشۇلىدىغان، بۇ قوشۇلىدىغان قوشۇلمىلارنىڭ ئۆزىنى قوشۇشنىڭ كەيپىيىتى، قانداق، قايسى شەكىلدە قوشۇشنىڭكى ئەھۋالى سەككىز خىل شەكىلدە بولىدۇ. بىرىنچى پەسلى. بىلىپ قويۇڭ، ھەي بىلگۈچى، چوقۇم بۇ مورفولوگىيە ئالىملىرى، يەنى سەرپىيۇللار بۇ بابنىڭ ئۆزىنىچۇ زېمىرنى قوشۇش، ئىلھاقى دامائىرى دېگەن مۇشۇ ئىسىم بىلەن ئاتىدى بۇ بابنىڭ ئۆزىنى. ئىلھاقى دامائىرى دەپ ئاتىدى. ئاشۇنداق بولۇش چوقۇم ئۇلار بىر قانچە جۈملىلەرنى كەلتۈردى-دە، بۇ زېمىرلەرنى قوشۇشنىڭكى قانداق قوشىدىغانلىقىنىڭكى، قانداق قوشقانلىقىنىڭ سۈرىتىنى نامايەندە قىلىش ئۈچۈن بىر قانچە جۈملىلەرنىچۇ كەلتۈرىدۇ. ئۇ زېمىرلەرنى نېمە قوشۇشقا، مادىغا ۋە مۇدارىغا ۋە ئەمرگە قوشۇش جەريانىدىچۇ جۈملىنى يەتتە بابتا جۈملىلەرنى كەلتۈرىدۇ. ئۇ جۈملىلەرنىڭ ئۆزىنى قانداق قىلىشقا ھەم ئۇ جۈملىلەر قۇرۇلغان ھالدا مەلۇم ئۈچۈن ۋە مەجھۇل ئۈچۈن. للفاعل والمفعول دېگەن مەلۇم ۋە مەجھۇل، يەنى پېئىلنى مەلۇم قىلماقچى بولغان بولساق، ئۇنىڭ ھالىتى قانداق بولىدۇ؟ ئۇ پېئىلنى مەجھۇل قىلماقچى بولغان بولساق، مەفئۇل دېگەن مەجھۇل. مەجھۇل قالغان ھالەتتە ئۇنىڭ بىناسى قانداق بولىدۇ دېگەنگە ئوخشاش، مۇشۇنىڭ ئۆزىنى يەتتە قىسىمنىڭ ئۆزىدە ھەممىسىنى ھېلىقى پېئىل مادى مۇدارى ئەمرغىچۇ بۇ زېمىرنى قوشۇش جەريانىدا قانداق قوشۇشنى بايان قىلىش ئۈچۈن، ئۇنىڭ سۈرەتلىرىنى بايان قىلىش ئۈچۈن بۇلار يەنە بىر قانچە جۈملىلەرنى كەلتۈرىدۇ. ئانىڭدىن كېيىن بۇلار بۇ پېئىللەرنى، ھەر بىر پېئىلنىچۇ ھەر جۈملىدە بىر قېتىم تەكرار قىلىدۇ. ئۇنىڭدىن يېرىپ، تۈرلەپ، ئىشتىقاق قىلىپ قىلىدۇ. مەسىلەن، ئۇ جۈملىلەردىن 14، ئۇ پېئىلدىن 14 قېتىم. منها 14 مرة على هذا الترتيب. ئۇ پېئىلدىن ياكى ئۇ جۈملىدىنچۇ 14 قېتىم بار. 14 قېتىم، مۇشۇ تەرتىپ بويىچە 14 قېتىم ئىشتىقاق قىلىنىشى بار. 14 قېتىم بىر پېئىلنىڭ ئۆزىنى، بىر پېئىل مادى دېسەك، مەسىلەن، ئۇنى بىر ھال پائىلغا بىنا قىلماقچى بولغان بولساق، ئۇنىچۇ 14 قاتا تۈرلەش بار. ئۈچى، ئۈچ قېتىمى غايىب ئۈچۈن. مەسىلەن، دەرەبە، دەرەبا، دەرەبۇ. ۋە مانا غائىب ۋە غائىبەينى ۋە غائىبىنە ئۈچۈن. دەرەبە غائىب. دەرەبا غائىبەينى. دەرەبۇ غائىبىنە. بۇنىڭ ئۈچى بۇنىڭ ئۈچۈن. ۋە ئۈچى، ۋە ئۈچ قېتىم بولىدۇ، ئۈچ قېتىم تەكرار تېپىدىكى، بۇ بىرى غايىبە ئۈچۈن. دەرەبەت، ۋەل غائىبەتەينى دەرەبەتا، ۋەل غائىباتى دەرەبنە. دېمەك، بۇ ئۈچ، ما ئۈچ، ئالتە. وثلاث مرات للمخاطب والمخاطبين والمخاطبين. ۋە ئۈچ قېتىم تەكرار تېپىلدىكى، مۇخاتەب ئۈچۈن دەرەبتە، ۋە مۇخاتەبەينى ئۈچۈن دەرەبتۇما، ۋە مۇخاتەبىنە ئۈچۈن دەرەبتۇم دېگەندەك. توققۇز بولدى، توققۇز بولدى. وثلاث مرات للمخاطبة والمخاطبتين والمخاطبات. ۋە يەنە ئۈچ قېتىم تەكرارلىنىدىكى، بىرى مۇخاتەبە ئۈچۈن زەرەبتى، مۇخاتەبەتەينى ئۈچۈن زەرەبتۇما، مۇخاتەبات ئۈچۈن زەرەبتۇننە. 12 بولدى مانا. بىر قېتىم مۇتەكەللىم ئۈچۈنكى، مۇتەكەللىم ۋەھدە، زەرەبتۇ دېگەن ئوخشاش. مەن ئۇردۇم. نەسەرتۇ، مەن ياردەم بەردىم. دەرەستۇ، مەن ئوقۇدۇم دېگەندەك. ئۇردۇم، ئۇردۇم دېگەن گەپلەرنى دەۋەرمەيلى، بۇنىڭدا باشقىلار ئاڭلىسىمۇ بىر يامان چۈشىنىپ قالمىسۇن. نەدىمۇ بەردى بۇ مورفولوگىيە قائىدىسى شۇ. دەرەبەنى مىسالغا ئورىغان ئىش ناھايىتى جىق بولۇپ، بىزنىڭ ئاغزىمىزغا شۇ كۆنۈپ قاپتۇ. ئاساسەن، ئۇنىڭدىن باشقا بىر، باشقىچىراق، قۇلاققا ياقىدىغانراق بىر مىسال بولغان بولسا ياخشى ئاساسەن. بۇ ئۇردى، سوقتى، ئاتتى، چاپتى دېگەن مىسالنى بەرمەي، ياردەم بەردى، ئۆگەتتى، بىلدۈردى. مانا ئوخشاش بولغان بولسا ياخشى بولاتتى ما خىل پېئىللار. شۇ ئاغزىمىز مۇشۇنىڭ جارى بولۇپ قالغاچقا، مۇشۇنچە قاراق مىسال قىلىپ قالىدىكەنمىز. ۋە بىر قېتىم مۇتەكەللىم ۋەھدە ئۈچۈن. مەسىلەن، بۇنىڭدىن قۇتۇلالمايدىكەنمىز. يەنە شۇ زەرەبەنى مىسال قىلغان بولساق. زەرەبتۇ دېگەن ئوخشاش. ئۇردۇم مەن. ۋە ئۇخرا لەھۇ، يەنە بىرسى لەھۇ. ئۇ مۇتەكەللىم ئۈچۈن ھەم ئۆزۈڭ ئۇ مۇتەكەللىمدىن باشقىلار بىلەن دەرەبنا دېگەندەك. دېمەك، ھەممىسىچۇ بۇ 14 قاتا تەكرارلايدۇ ئۇلار بۇ بىر پېئىلنىڭ ئۆزىنى. ھەر جۈملىدە 14 قېتىم تەرتىپ بويىچە تەكرارلايدۇ دەيدۇ. وكذا لا فرق في المضارع والأمر للمفعول بين الغائبة والمخاطب وبين الغائبتين والمخاطبين والمخاطبتين. ئاشۇنىڭغا ئوخشاش يوق پەرق. مۇزارى ۋە ئەمردىكى مەجھۇل ئۈچۈن بولغان پېئىل مۇزارى. مۇزارىدىكى، مەسىلەن، ئۇ مۇزارى مەلۇم بولسۇن، مەجھۇل بولسۇن. ۋە ئەمر ئۈچۈنكى، ئەمردىكى ئەمر مەپئۇل ئۈچۈن دېگەن يەنە ئەمر مەجھۇل ئۈچۈن بولغان. ئەمما ھېلىقى مەلۇم ئۈچۈن بولغان ئەمرنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى نېمە بولمايدۇ، ئۇنداق تەكرارلانمايدۇ. مەسىلەن، ئىدرىب، ئىدرىبا، ئىدرىبۇ، ئىدرىبى، ئىدرىبا، ئىدرىبنە. ليضرب، ليضربا، ليضربوا، لتضرب، لتضربا، ليضربن، لأضرب، لنضرب. بۇ مۇنىڭدەك. ئەمما بۇ ئەمردە ھېلىقى مەجھۇل ئۈچۈن بولغاندىن 14 قاتا تەكرارلىنىدۇ. قانداقكى پېئىل مۇزارىنىڭ ئۆزىمۇ 14 قاتا تەكرارلانغاندەك، بۇ بىر ئەمر مەجھۇل ئۈچۈنكىنە ئەمر بالام بولغاندا، مەسىلەن، لتضرب، لتضرب، لتضربا، لتضربوا، لتضربي، لتضربا، لتضربن، ليضرب، ليضربا، ليضربوا، لتضرب، لتضربا، ليضربن، لأضرب، لنضرب دېگەندەك مەپئۇل ئۈچۈن بىنا قىلىنغاندا ئۇ ئەمرنى، يەنى مەجھۇل ئۈچۈن. ئەمر بالام مەجھۇل بولغان چاغدا بۇ ۋاقىتتا مۇزارى بىلەن بۇ ئەمر بالام مەجھۇلنىڭ ئارىلىقىنى پەرق ئەتمەيدىكى، يەنى مۇشۇنىڭ ئۆزىمۇ 14 قاتا تەكرارلىنىدۇ شۇ پېئىلنىڭ ئۆزىنى دەيدۇ. شۇنىڭغا ئوخشاش يوق پەرق مازى ئارىلىقىدا ۋە ئەمر ئارىلىقىدىكى بۇ مەپئۇل ئۈچۈن بولغان ئەمر ئارىلىقىدىكى، يەنى مەجھۇل ئۈچۈن بولغان، مەجھۇلغا بىنا قىلىنغان ئەمر ئارىلىقىدىچۇ پەرق يوق. نېمىدە؟ غائىبە ۋە مۇخاتەب ئارىسىدا. غائىبە ئارىسىدا ۋە مۇخاتەب ئارىسىدا پېئىل مۇزارىنى قانداق تۈرلىگەن بولسىڭىز، ئەمر بالام مەجھۇلنىڭ ئۆزىمۇ شۇنداق تۈرلەپ، شۇ لاۋايىقنىڭ ئۆزىنى قوشىسىز دەيدۇ. پېئىل مۇزارىغا قوشقان لاۋايىقنىڭ ئۆزىنى ئەمر بالام مەجھۇلنىڭ ئۆزىگىمۇ ئەينى قوشىسىز دەيدۇ. بۇنىڭ ئارىسىدا ھېچقانداق غائىبە ئارىسىدا ۋە مۇخاتەب ۋە غائىبەتەين ئارىسىدا ۋە مۇخاتەبەين ۋە مۇخاتەبەتەين ئارىسىدا ھېچقانداق پەرق يوق ئۇنىڭ دەيدۇ. مەسىلەن، خۇددى تەدرىبۇ، تەدرىبانى ياكى يۇدرەبۇ، يۇدرەبان، يۇدرەبۇنە. پېئىل مۇزارىدا. تۇدرەبۇ، تۇدرەبان، يۇدرەبنە. تۇدرەبۇ، تۇدرەبانى، تۇدرەبۇنە، تۇدرەبىنە، تۇدرەبانى، تۇدرەبنە. ئۇدرەبۇ، نۇدرەبۇ. پېئىل مۇزارىسى بۇ. ئەمدى پېئىل ئەمرچۇ دېگەندە، ئەمر بالام لىل مەفئۇل. يەنى ئەمر بالام مەجھۇل ئۈچۈن بولغان قايسىسى؟ لىتۇدرەب، لىتۇدرەبا، لىتۇدرەبۇ، لىتۇدرەبى، لىتۇدرەبا، لىتۇدرەبنە، لىيۇدرەب، لىيۇدرەبا، لىيۇدرەبۇ، لىتۇدرەب، لىتۇدرەبا، لىيۇدرەبنە، لىئۇدرەب، لىنۇدرەب. ئەينى ئىلھاق، ئەينى زامىرنىڭ ئۆزى قوشۇلىدۇ. پېئىل مۇزارىغا نېمە قوشۇلغان بولسا، بۇ ئەمر بالام مەجھۇل ئۈچۈن شۇ قوشۇلىدۇ. يېقىندا بىز بۇ تىلغا ئالغان نەرسىنىڭ ھەممىسىنى كۆرىسىز دەيدۇ. وسترى جميع ما ذكرنا. لېكىن بىر دىققەت قىلىشلىق يەر باركى، لېكىن ۋاجىپ بولىدۇ. شۇ ۋاجىپ بولىدۇكى، بىلىنگەي. شۇنى بىلىنىش ۋاجىپ بولىدۇكى، چوقۇم بۇ غايىب ۋە غايىبەنىڭ زەمىرى، پېئىل مادى، مۇزارى ۋە ئەمردا بۇ لەپزدە كۆرۈنمەيدۇ. قايسى؟ غايىب ۋە غايىبەنىڭ مادى، مۇزارى، ئەمردىكى بۇ زەمىرلەرچۇ ئاشكارا تىلغا چىقمايدۇ بۇ. مەسىلەن، قاچان دېسەڭ، رەجۇلۇن دارابە دېسەڭ، ۋەمرەئەتۇن دارابەت دېسەڭ، تەقدىرى دارابە ھۇۋە يا دارابەت ھىيە بولغان بولىدۇ. بۇ ھەرگىز لەپزچۇ بارىز بولمايدىكى، ئاشكارا بولمايدۇ. بۇنى بىلىپ قويۇشۇڭ كېرەك. لېكىن ۋاجىپ بولىدۇ. شۇ ۋاجىپ بولىدۇكى، بىلىنگەي چوقۇم غايىب زەمىر. زارابەنىڭ تېگىدىكى ھۇۋە، زارابەتنىڭ تېگىدىكى ھىيە. مەيلى مادى بولسۇن، بۇنىڭغا ئوخشاش. مەيلى مۇزارى بولسۇن، يەدرىبۇ، تەدرىبۇ. مەيلى ئەمر بولسۇن، ئىدرىب، ئىدرىبى دېگەندەك، ئىدرىب، ئىدرىبا، ئىدرىبۇ، ئىدرىبى، ئىدرىبا، ئىدرىبنە دېگەندەك ئەمر بولسۇن، بۇ لەپز ھېچقايسى كۆرۈنمەيدۇ، ئاشكارا بولمايدۇ. قاچان رەجۇلۇن دارابە ۋە ئىمرائەتۇن دارابەت دېسەڭ، ئۇنىڭ تەقدىرىچۇ دارابە ھۇۋە ۋە دارابەت ھىيە دېگەن بولىدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش يەدرىبۇ ۋە تەدرىبۇمۇ شۇنداق. تەقدىرىچۇ يەدرىبۇ ھۇۋە ۋە تەدرىبۇ ھىيە دېگەن بولدى. ۋەليەدرىب، ۋەلتەدرىب ئەمر، بالام. بۇنىڭدىمۇ شۇنداق. ۋەليەدرىب ھۇۋە ۋەلتەدرىب ھىيە دېمەكچى دەيدۇ. ئەمما بۇنىڭدا ھەرگىزمۇ گۇمان قىلىپ قالماڭ. ۋەلا تەھسەبەننە تائەت تەئنىسى زامىرەن. بۇ يەردىكى، مەسىلەن، ۋەمرائەتۇن دارابەتتىكى ۋە تەدرىبۇدىكى، مەسىلەن، غائىبەنىڭ ئۆزىدىكى، مەيلى ئۇ مادى بولسۇن، مۇدارى بولسۇن ياكى ئەمر بالام بولسۇن، بۇنىڭدىكى تانىڭ ئۆزىنى سىز زەمىرگە ئوخشايدۇ دەپ ئويلاپ قالماڭ. ئۇ تا زەمىر ئەمەس، بەلكى مۇئەننەسلىك بەلگە ئۇ پەقەت. ئۇنىڭدىن باشقا ئەمەس. ئەگەر بۇ تانىڭ ئۆزى ئالامەت دېدۇق، مۇئەننەسنىڭ ئالامىتى دەپ. بۇ ئاياللىقنىڭ ئالامىتى دېدۇق. ئەگەر بۇ ئاياللىقنىڭ ئالامىتى بولماي، ئەگەر زەمىر بولۇپ قېلىپ قالسىچۇ، ئۇ ۋاقىتتا بۇ تادىن كېيىن بۇ ئاشكارا بىر پائىلنى، بىر پېئىلنىڭ بىر ئىگىنىڭ ئۆزىنى تىلغا ئېلىش دۇرۇس بولمىغان بولاتتى. مەسىلەن، سىزنىڭ سۆزىڭدىكى دارابەتىل مەرئەتۇ دېيىش دۇرۇس بولمىغان بولىدۇ. چۈنكى بۇنىڭ تېگىدە، بۇنى ئەگەر بىز بۇنىڭغا، تالىما بىز بۇ تانى تا زەمىر دېگەندىن كېيىن، دارابەتتىكى تانى تا زەمىر دەپ تۇرغاندىن كېيىن، نېمە، مۇئەننەسلىك ئالامىتى دېگەندىن كېيىن، بۇنىڭغا نېمە قىلىش دۇرۇس بولمىغان بولاتتى-دە. ئىسىم زاھىرىنى كەلتۈرۈش دۇرۇس بولمايدىغان بولىدۇ. ئەگەر بۇ شۇ تانىڭ ئۆزىنى بىز مۇئەننەسلىك ئالامىتى دېمەي، بۇنى ئەگەردە بۇنى بۇ نېمە، زەمىر پائىل دەپ مۇنداق دېسەك، تا بۇنىڭ ئالامەت، مۇئەننەسلىك ئالامىتى دېمەي، زەمىر دېسەك، بۇنىڭدا بۇ پائىل ئىسىم زاھىرىنىڭ ۋە ئەل مەرئەنىڭ كېلىشى دۇرۇس بولمىغان بولاتتى. لېكىن بۇ يەردە دارابەتىل مەرئەتۇ دەپ كەلدى. چۈنكى بۇ يەردە بىر پېئىلنىڭ ئۆزىگە، بۇ ھەم، بۇ تا ھەم پائىل بولۇپ، ئەل مەرئە ھەم پائىل بولۇش توغرا كەلدى ئۇ ۋاقىتتا. بۇنىڭ دېمەك، بۇ تا ئالامەت، بۇ زەمىر پائىل ئەمەس دەيدۇ. قانداقكى دۇرۇس بولماي سېنىڭ ھەم دارابا رەجۇلانى دېگەن سۆزۈڭدە ھەم بۇ، ھەم بۇ دېيىش دۇرۇس ئەمەس. دارابا رەجۇلانى، دارابۇ رىجالۇن دېگەنگە ئوخشاش. بۇنىڭدىكى ئېلىپ، بۇنىڭ دارابا رەجۇلانىدىكى، دارابۇ رىجال دېگەن ۋاۋ، بۇ نېمە؟ ئالامەت بۇ. بۇ تەسنىيىلىكنىڭ ۋە جەمئىيلىكنىڭ ئالامىتى. ھەرگىز زەمىر دەپ چۈشىنىپ قالماڭ بۇنى دەيدۇ. ئەگەر زەمىر دەيدىغان ئىش بولسا، ما خىل ئىبارەتچۇ دۇرۇس بولمىغان بولاتتى. دۇرۇس بولمىغان بولاتتى دەيدۇ. قانداق دۇرۇس بولمايدۇ؟ سىزنىڭ زارابا رەجۇلانى، دارابۇ رىجالۇن دېگەن بۇ سۆز دۇرۇس ئەمەستى. ئۇنىڭغا ئوخشاش بۇنىڭدىنچۇ دارابەتىل مەرئەتۇ دېيىش دۇرۇس بولمايدۇ دەيدۇ. چۈنكى ئايسى دارابەت دېگەن پائىلى بار ئەمەسمۇ بۇ؟ زەمىر پائىلتىغۇ بۇ دەپ مانا دېيىش توغرا كېلىپ قېلىپ قالىدۇ. قانداق دارابا رەجۇلانى، دارابۇ رىجالۇن دۇرۇس بولمىغاندەك، بۇمۇ دۇرۇس بولماسلىقى توغرا كېلىدۇ دەيدۇ. بۇنى بىلىپ قويۇڭ. دېمەك، بۇ يەردىكى تا، تاي تەئنىسنىڭ تاسى بۇ. ھەرگىز تاي زەمىر ئەمەس. بۇ مۇئەننەسلىك ئالامەت بۇ دەيدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش مۇخاتەب ۋە مۇتەكەللىمنىڭ زەمىرى ھەم شۇنداق. مۇتەكەللىم ۋەھدە ۋە مۇتەكەللىم مەئە غەيرى. يەنى مۇتەكەللىم كۆزىڭىز ضربت دېگەندەك، مۇتەكەللىم مەئە غەيرىھى ضربنا دېگەندەك. بۇنىڭكى ضربت دىكى تا بولسۇن ياكى ضربت، ضربنا دىكى تۇ ۋە نا بولسۇن. بۇنىڭ ئۆزىمۇچۇ بۇ مۇخاتەب ۋە مۇتەكەللىمنىڭكى زەمىرى ھەم ئاشكارا بولمايدۇ. ئاشكارا بولمايدۇ، ۋەلا مۇزارىدا، ۋەلا ئەمرىدە بۇ زەمىر ئاشكارا بولمايدۇ دەيدۇ. بۇ مۇنداق نېمە بولىدۇ؟ تەقدىردە بولىدۇ. مەسىلەن، تضرب پېئىل مۇزارى بولما، اضرب، نضرب، نېمە، تضرب، أضرب، نضرب، اضرب ۋە لأضرب، لنضرب دېگەنگە ئوخشاش. مەيلى مۇدارى بولسۇن، مەيلى ئەمر بولسۇن، بۇنىڭدىچۇ بۇ نېمىنىڭكى زەمىرنىڭ ئاشكارا بولۇشى ھەم دۇرۇس ئەمەس دەيدۇ. ئاشكار لەپزدە بۇ زەمىر ئاشكارا بولمايدۇ. تەقدىرى أنت، يەنى تضرب أنت، اضرب أنت دېگەندەك، مەسىلەن، نضرب، نحن دېگەندەك. تضرب، أضرب، نضرب ۋە اضرب، لأضرب، لنضرب. مۇشۇنىڭ ھەممىسىدە بۇچۇ زەمىر ئاشكارىلىش، مۇخاتەبنىڭ زەمىرى ئاشكارىلىش دۇرۇس ئەمەس. بۇ ھەممىسى تەقدىردە بولىدۇ دەيدۇ. لەپزدە ئاشكارا بولمايدۇ. بۇنى بىلىپ قويۇش لازىم دەيدۇ. خوش. الفصل الثاني في الصحيح الماضي. نحو ضرب، ضربا، ضربوا، ضربت، ضربتا، ضربن. ضربت، ضربتما، ضربتم، ضربت، ضربتما، ضربتن، ضربت، ضربن. ومجهوله ضرب، ضربا، ضربوا إلى آخره. المضارع يضرب، يضربان، يضربون، تضرب، تضربان، يضربن، تضرب، تضربان، تضربون، تضربين، تضربان، تضربن، أضرب، نضرب. ومجهوله يضرب، يضربان، يضربون إلى آخره. الأمر اضرب، اضربا، اضربوا، اضربي، اضربا، اضربن. الأمر باللام ليضرب، ليضربا، ليضربوا، لتضرب، لتضربا، ليضربن. لأضرب، لنضرب. ومجهوله لتضرب، لتضربا، لتضربوا، لتضربي، لتضربا، لتضربن. ليضرب، ليضربا، ليضربوا، لتضرب، لتضربا، ليضربن، لأضرب، لنضرب. وكذا الصحيح. والمثال من جميع الأبواب. وكذا الأجوف والمضاعف الجاريان مع اللواحق مجرى الصحيح. ھەم ئىككىنچى باب. ئۇ قايسى؟ ئىككىنچى پەس. پېئىل مادىكى سەھىھ بولغان پېئىل مازىنىڭ بارىسى ئەمدى. قاراپ باقساق، ھەممىسى ضرب، ضرب، ھەممىسى پېئىل مادىكى سەھىھ. ھېچقانداق ھەرپ ئىللەت ۋەلا نېمە يوق، ھەرپ مۇدائەپ بىر نەرسىمۇ يوق. مادى سەھىھ. تا نېمىدىن، ئاشۇ ئاخىرسىغا ئارىلىقتا ھەممىسى. ۋەكەزا، ئاشۇنىڭغا ئوخشاش سەھىھ ۋە مىسال. پېئىللارنىڭكى، بابنىڭ ھەممىسىدىن بولغان مۇشۇ سەھىھ مۇشۇ سۈرەت كېلىدۇ ۋە مىسال. ۋە پېئىل سەھىھ ۋە پېئىل مىسال. مەسىلەن، ۋەسەبە دېدۇق. مىسال بولدى. پەئەلەنىڭ پاسىنىڭ بارابىرىدە ۋاۋ كەلدى. ھەرپ ئىللەت، ۋاۋ، ئەلىف، يادىن ئىبارەت. ۋاۋ، پەئەلەدىكى ئۇسۇل سالاسە بولغان پەنىڭ بارابىرى كەلدى. ۋاۋ. قانداق بىر نەرسىگە ھەرپ ئىللەت پانىڭ بارابىرى كەلسە، مىسال بولماقچى. مەيلى ۋاۋ بولسۇن، مەيلى ئۇ ياي بولسۇن. مەسىلەن، ۋەھەبە دېدۇق. ۋە ئۇنىڭ باشقا ۋەھەبە دېدۇق. ۋەسەبە دېدۇق. ۋەھەبە، ۋەسەبە دېگەندەك. بۇ ھەممىسى مىسال. مۇشۇ سەھىھ ۋە مىسال بولسۇن، پېئىللارنىڭ، بابنىڭ ھەممىسى مۇشۇ شەكىلدە كېلىدۇ. شۇ ئەجۋەب، ئەجۋەبىن، ئوتتۇرىسى كېۋەك، كاما دېمەكچى لۇغەتتە. ئەمما بۇ مورفولوگىيە ئىستىلاھىدىكى ئاشۇ ئۇسۇل سالاسىنىڭ، يەنى پەئەلەدىكى ئەيننىڭ بارابىرىدە بۇ كېسەل ۋاۋ ئەلىف يادىن ئىبارەت ئۈچ ھەرپنىڭ بىرسى كېلىپ قېلىپ قالسا، ئۇنى بىز نېمە دەيتتۇق؟ ئەجۋەب دەيتتۇق. مەسىلەن، مەيلى ئۇ ۋاۋى بولسۇن، مەيلى يايى بولسۇن. قالە دېدۇق، ئەسلىسى قەۋەلە. بائە دېدۇق، ئەسلىسى بەيەئە. مەيلى ۋاۋى، مەيلى يايى بولسۇن، ئەجۋەب مۇشۇنىڭغا ئوخشاش مۇشۇ سۈرەتتە كېلىدۇ دەيدۇ. ۋە مۇدائەپ. مۇدائەپ. مۇدائەپ سۇلاسى ۋە مۇدائەپ رۇبائىي بولماقچى. مۇدائەپ سۇلاسىگە مەسىلەن، پەررە، ھەببە، ۋەددە، ئاددە ۋە بۇنىڭغا ئوخشاشلىرى. مۇدائەپ رۇبائىيچۇ دېسە، ئۇ مەسىلەن، ۋەسۋەسە، زەلزەلە، يەنىچۇ قەلقەلە دېگەنگە ئوخشاش، مەسىلەن، بۇلارنىڭ ھەممىسى نېمە؟ مۇدائەپ رۇبائىي. دېمەك، شۇنىڭغا ئوخشاش ئەجۋەب ۋە مۇدائەپ. كى جارى بولغۇچى بۇ ئىككىسى. قايسى؟ ئەجۋەب بىلەن مۇدائەپ. ئۆزىنىڭ لايىقلىرى بىلەن، يەنى لاۋايىق دېگەننى، مۇشۇ ئۆزىگە قوشۇلماقچى بولغان زېمىرلەر بىلەن بىللە، سەھىينىڭ ئورنىدا ئېقىش تاپىدۇ. سەھىيغا، پېئىل سەھىيغا قانداق مۇئامىلە قىلساق، پېئىل سەھىيغا قانداق نەرسىنى جارى قىلدۇرساق، بۇ ئەجۋەب ۋە مۇدائەپنىڭ ئۆزىگىمۇ مۇشۇ پېئىل سەھىيغا قوشۇلغان نەرسىنىڭ ئۆزى قوشۇلىدۇ دەيدۇ. خوش، دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.